بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو اسان جو يوٽيوب چينل عبدالستار جي سي نائن دوستو اڄ سنڌي ٻاراڻو ڪتاب مان سبق ستون پڙهنداسين بسم الله الرحمٰن الرحيم سين زبر س بي زبر ب ڪاف پيش ڪو سبق سين زبر س تي وا نون پيش تون ستون سبق ستون پئي پي ري زبر ر پير هي يي زير هي هي پئي پي ري زبر ر پير الف مد آ هي زير هي نون زير ني آهن پير هي پير آهن ڊئي ڊي لام زبر ل ڊيل هي يي زير هي همزو زبر ا هي ا ڊئي يي ڊي لام زبر ل ڊيل الف مد آ هي يي هي آهي ڊيل هي ڊيل آهي. ري يي ري لام زبر ل ريل هي يي زير هي همزو زبر ا هي ا ري يي ري لام زبر ل ريل الف مد آ هي يي هي آهي ريل هي ريل آهي. ٻي الف ٻا ري زبر ر ٻار ڊي پيش ڊ ڪافيي ڪي ڊڪي ٻئي يي ٻي ري زبر ر ٻير وا زبر و ٺي پيش ٺ وٺ کئي يي کي لام پيش ل کيل ٻار ڊڪي ٻير وٺ کيل. هاڻي روان پڙهنداسين. سبق ستون پير هي پير آهن ڊيل هيء ڊيل آهي ريل هيء ريل آهي ٻار ڊڪي ٻير وٺ کيل. جي دوستو توهان هي ويڊيو ڏٺو ڪيئن لڳو ويڊيو توهان کي اميد آهي ته هي ويڊيو توهان کي پسند آيو هوندو جيڪڏهن دوستو هي ويڊيو اسان جو توهان کي پسند آيو آهي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب لائڪ ۽ شيئر ڪيو ته جيئن اسان وڌ کان وڌ وري توهان جي لاء ان کان به سٺا ويڊيو ٺاهي سگهون توهان جي دوستن جي اسان کي سپورٽ جي ضرورت آهي مهرباني.